खुशबुओं पले शेर सी, अल्लाह ने मेरे नबी को सर से लेकर पांव तक खुशबू वाला बना दिया। हलीमा आई ददमोश أمس تاج دارس نيني كارس مز دولس من بانغورس مز آرام ترويت شوبون بچ نور ون بچ مي تول تر تون نال ميت الله قد موجس نا دبن حليم يل مي تول يمد بور يل مي تول يرحمتك نبي حتى خوش قسمت سمجھ پنن پان عیسا کرن تو دپن مے تل جی تمی امت مز تجی مبارک بن دے کے بنو وک سو غلام نبی اشرو فخر کرن ات اشرو شکر کرن اسی منت اس ملیو یوت نبی حلیمہ فرماون یل مے جانان تول حلیمہ فرماون یل مے خان مول تول یل واتنوم پنیس قبیلس پنیس قبیلس واتنوم حلیمہ پت کیا گو دوپن یہ تو میں گری بندوڑ اس مز جول اس مز نچنو گری اپل اگوش اس نچناون تبر اس آفتاب نچن چھنا آفتاب تہ نچن حلیمہ پت کیا گو حلیمہ فرماون یت یوت نہ دپن مے تھو بنگوڑ اس مز بنو سادس گر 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 مال مال گلی گلی یوان کستوری ہود مشک کیم مشک گر پل گر کستوری ہود مشک صبح آئی ویس آب نی زنان مہنی شنو ایسی جا مانگا سا آب نی ہائی خدا ہے الگ الگ گھر چھ آ خاتون آوس بیس خاتون دپن ارے ژے وچھتا آز راتس ماجر کیا اوس گھر اوس سانہ مشک یوان گھر اوس سانہ مشک یوان بیاکھ اوس دپن سانہ تل اوس یوان سبحان اللہ اونو لولن میلاد کے لولن دپن سانہ تل اوس یوان بیاکھ اوس دپن سانہ تل اوس یوان بیاکھ اوس دپن سانہ تل اوس یوان اے خدا اے خدا دپن سانہ تل اوس مشک یوان گھر پت گھر یہ ممکن اخ مت عطر تو سرسی پھل سمجھو چھ آز اس گھر پت گھر بیاکھ آس دپن حلیمہ سن آم آب نی آز تلا ولو تمس سہلی گسو تمس پنہ ویس ونو دپس حلیمہ سانین گھرن مز اس مشک یوان یہ تو پتہ چانس گھرس مز دوسا یوان یم درائی سارے خاتون یم درائی سارے سہلی ویت نزدیک نزدیک مشک یوان زیاد زیاد دروازس پیٹ گئی کھڑا دستک دی سکندر گئی آواز کسا چھو دروازس پیٹ دبل حلیمہ چانی جس حلیمہ درواز کول حلیمہ خری چھا میانو ویسو خری چھا سانین گھرن مز اس راتس یوان اس دوپ اس وچھو یت تو ایتو سو یوان مگر یتی چھو ونکس تی اللہ یتی چھو ونکس تی یوان مشو یوان یہ کیا دلیلا یہ چھو وت مت اکھ مت سر سی بل یہ کیا دلیلا یہ کیا وجہ یہ تو پتہ ہمینا حلیمہ یہ کجا دبل میانو سالیا ولو بہاو ایم مشکوک مرکز کتی چھو ولو بہاو مرکز کتی اندر زائی جول اسم میون نبی گندن جول اسم میون نبی گندن مشکیاد پر نیرن کستوری ہن مشک نیرن دبن بنو ساد اسم یل کا بیمار پیہا تمس ن بچس نش پتہ سلیمہ تلان ام سند ات یتم دود آس تتھی تاوان دپان تس اس دود ختم گزا سرکار کی آمد مرحبا غم کھا
گویا میرے اللہ نے میرے مصطفیٰ کو سر سے لے کر پاؤں تک خوشبو والا بنا دیا. یو خوشبو نبی آواز بھائی آؤ نا منت دنیا مز نیرن نیرن تو ثڑن یہ امت دنیا مز یون تو ثڑن یہ امت معراج درو یہ تاج دار براکس نان کھسن دپن جبریلی کیاز نہ کھسن دپنس تم ساتن تو ثڑن امت تم زارن تو ثڑن امت سارنی نبین آخر دو دن سارنی نبین آخر دو دن ساروی نبی و مونگ مین نبیان مونگوی نو دنیا سند دو بیزن نبی چکیز مونگوت نو دنیا سندر یو دو دو بن بنا مگ یتی با مگ قیامت گو پنیس امت از باپ دا با کر دو قیامت دو یا دوس قبول یا دوس ساروی مونگ بنا مگ یت با مگ قیامت دو پنیس امت از بارس مز بدا بس خدای بس مین امت سکری امت امت میون جوان چس دپن اگر نبی کورت شرک کورت دپنس اگر سے میلاد منود شرک کورت اسو دپن کوڑن میلی زندگی ادی وسیت اگر نہ یہ نبی آیو کونسرس مز آس یٹ امتس زیادہ عزت قیامت دو سی ام سی نبی سن باپ سجاو عالم خدایان چانہ باپ یہ مے پانے یہ تعریف کرمت ناتس سجاو عالم خدایان چانہ باپ رنگا رنگ پوش جرینس چانہ باپ سرکار کی آمد اول کی آمد آخر کی آمد ظاہر کی آمد باطن کی آمد مزمل کی آمد مدثر کی آمد طہٰ کی آمد یاسین کی آمد آمد ہے آمد آمد ہے آمد مختار کی آمد مختار کی آمد ملجا کی آمد